السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة نيوز نتورك دي زاد. قبل أن نبدأ الفيديو لا تنسى أن تشترك في القناة وتضغط على زر اللايك وتفعل الجرس حتى يصلكم كل جديد. بدون سابق إنذار، ارتفاع سعر القهوة المضغوطة من 40 دينار جزائري إلى 50 دينار جزائري بدون أي تبرير، وارتفاع ما يسمى بقهوة ليجي من 30 دينار جزائري إلى 50 دينار جزائري. جاءت هذه الزيادة العشوائية للأسعار بدون سابق إنذار ليتفاجأ مستهلكو القهوة في الجزائر بهذه الزيادة العشوائية في سعر هذه الأخيرة. أصدقائي، إليكم هذا الفيديو القصير الذي يظهر شخصا يشتكي من ارتفاع سعر القهوة. قهوة presse صفحات ب 5000. 5000. الصفحة تاع اليوم صفحة 5000 ها. 5000 انايا. 4000 بدون سابق انذار بلا حتى حاجة. قهوة 5000 نحبسها ما نشربهاش انايا. ها. رانا ناكلها لاخر. صحاب القهاوي بياكلوا بنادم. رانا ناكلها لاخر. ايوا قهوة presse جات 5000 واللي يجي 4000. هيا مو قاع يشكل هاي ها هذه قهوة مضغوطة ب 5000. هاي هذا مقهاوي العيانين صح. أصدقائي، بعد أن شاهدنا هذا الفيديو أعطونا رأيكم في التعليقات، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.